مست زمانہ ٹی اسہ بادشاہ سے تون اسہ بانز اس ئس۔ او تینا بانز ءِ بھاز زیادہ دوست تخاکہ۔ ہرا وخت آ کہ او شکار کن پیش تماکہ، بانز وارس اونا کوپہ غاتیا توسکہ تو وارس اونا دوتیا۔ اسہ وخت اس بادشاہ شکار شکار ٹی جنگل ٹی مونی پیش تما۔ او بھاز زیادہ ملاس مس، دیر پٹسا پٹسا اسہ جاگہ ئے سر مس، خنا کہ مش ئسے نا کنارہ غان دیر آہستہ آہستہ قطرہ قطرہ غا شیف تمنگ ٹی ءِ۔ بادشاہ تینا پیالہ ءِ تخا، انتظار کرے کہ گڑاس دیر پیالہ ٹی جمع مریر تاکہ دیر اس کنو۔ بھاز انتظار آن پد پیالہ ٹی گڑاس دیر جمع مسر۔ بادشاہ پیالہ ءِ ہرفے کہ دیر تے کنیو۔ بانز بسک، بادشاہ نا پیالہ ٹی خلک، پیالہ تما، دیرک شولنگار۔ بادشاہ ءِ بھاز زیادہ غصہ بس، ولے او صبر آن کاریم ہلسا ولدانا پیالہ ءِ دیر اکن تخا۔ ہرا وخت آ کہ پیالہ ٹی گڑاس دیر جمع مسر، بادشاہ ولدانا پیالہ ءِ ہرفے کہ دیر تے کنیو۔ اسہ وار ولدا بانز بس پیالہ ٹی خلک، پیالہ تما، ولدانا دیرک شولنگار۔ دا وار بادشاہ جلال ٹی بس تینا زخم ءِ کشا، بانز ئنا لخ ءِ خلک۔ داسہ ولدا بادشاہ تینا پیالہ ءِ تخا دیر ئنا انتظار ءِ کرے۔ جٹ ئسے آن پد پیالہ ٹی گڑاس دیر جمع مسر۔ ملاس آ بادشاہ دیر تے ہرفے کہ دیر تے کنیو۔ ہنداڑتون اونا خذمتگار اس مش ئنا زی آن کوک کرسا ددینگسا بادشاہ نا کنڈا بسکہ۔ او پارے کہ بادشاہ سلامت، دیر تے کنپیس، دیر تیٹی زار ارے۔ بادشاہ حیران مس کہ انت وجہ ءِ؟ بادشاہ نا خذمتگار ہرا وخت آ کہ بادشاہ نا خڑک آ سر مس، بادشاہ ءِ پارے، بادشاہ سلامت، دیر تیٹی اسہ بھاز بھلو سیاہ مار اس تمانے، دا دیر تیٹی سیاہ مار نا زار ملوک ءِ۔ بادشاہ دا بنگ تو غم آن اونا خن تا مون آ اسہ مونی اس بس۔ او تینا وفادار آ بانز ئنا کنڈ آ ہرسا افسوس اٹ پارے، دا کنا جان ءِ بچفنگ ٹی ئس، ولے ای اونا جان ءِ ہلکٹ۔ بادشاہ بھاز افسوس کرے، ولے داسہ افسوس آن انت مننگ کریکہ؟ دا کہاوت ءِ لکھوک آ شاید دا پاننگ خواہک کہ شک و جلد بازی انسان کن ہمیشہ نقصان نا سبب جوڑ مریرہ۔ شک و جلد بازی نا وجہ غان بھاز آ قریبی انگا رشتہ غاک پنانو، بھاز آ اراک برباد مسنو۔ سمجھدار انگا انسان آک ہمودو کہ رائے قائم کننگ آن مست یا قدم ہرفنگ آن مست تحقیق کیرہ، پٹ و پول کیرہ۔